بسم الله الرحمن الرحيم. جبنا بي عجيب بندقي عجي الزمي برني راشني عجي أبدلو ميا دعوتنا باكي رهي ها محبة تري زندقي عجي كل غاية فول غلشن میں چارو طرف جب نبی کے لبوں پر ہنسی آ گئی جو نبی کی شریعت پہ چلتا رہا بس اسے دوستو سادگی آ گئی خود نکل آیا آنکھوں سے اشک خوشی کہ طیبہ کی حافظ گلی آ گئی جب نبی آ گئے بندگی آ گئی اس زمین پر نئی روشنی آ گئی.